السلام عليكم، شلونكم؟ شلون صار؟ السلام عليكم، شلونكم؟ شلون صار؟ قاعد يمه. السلام عليكم، شلونكم؟ شلون صحتكم؟ احوالكم؟ اموركم؟ ان شاء الله زينين. اليوم جينا بحلقة لو خيروك، انا وياسر. شوفوا اول تعليق. لو خيروك لو تطلع بالشارع تروح لابو محل وتقول له انت زمال، لو تغسل بيبسي مال قوطية وجهك سحقت مصري، قوطية بيبسي هم سحقت مصري. يلا يلا، سهلة. اروح لابو محل واقول له انت زمان؟ انت زمان. شوفونا. حبيبي، ايش رايك؟ انت زمان. شو عالمة له؟ لا، كان خفيف. كان خفية، بقول اقول زمان. رجعنا لكم شباب. مثل ما شفتوا احنا بس اهم شيء لقينا الزغير مالته، اذا ابوه العلسة زينة. شباب، خلينا نشوف تعليق 2، بس التعليق اول، تعليق 2، طبعا 4 هي 8 تعاليق. شلون؟ ايه ها؟ لو خلينا نسوي حجر ورقة مقص، حجر ورقة مقص. لو خيروك تاكل برتقالة هي وقشرها، لو تاكل طين؟ اكل برتقالة. شوف، رجعنا لكم شباب. طبعا هو ضاج، يقول كسا عليه. خلنا نعيد، الحجر ورق مقص. يلا نعيده، يلا نعيده، حجر ورق مقص. ايه ده؟ طيب، لو خيروك ايه. تشرب 9 گلاصات مي لو تاكل دهن مال طعام؟ انت شنو لازم من شنو هو؟ البداية؟ من من البداية. البداية. لا، هاي من البداية. ايه، هاي اني هاي مال كلاب وهاي. لا، ايه، هاي إيه؟ وصلنا لهنا. ايه. لا. لو خيروك، يلا. لو خيروك تاكل لبو تاكل لب، لو خيروك تقول له لبو محل عندك سبانة، لا تاكل ليمون؟ ها، تاكل ليمونة لا تاكل ليمون محل؟ تاكل ليمونة، او خلينا نشوف شنو. رجعنا لكم شباب. هاي الليمونة حاكل. كفر بعض. بعض عمي تاكل كلها. شنو؟ جلبت. بعض عمي، شنو بعض؟ هاي شنو؟ بعض، كل بعض، عضها عضها. كل شيء طيبة. تاني. لازم أشرب منه. أنا أصور لكم. رجعنا لكم شباب. شوف، مثل ما شفت أكلت الليمونة. نسوي حجر ارقام مقرض السعودي مصر. شنو هو حق مصر؟ بالسرة. بالسرة ياسر. بالسرة اخر. اي جيب. لو خيروك. دحل. اي بس هو حجر ارقام قاس. اي هاي حجر ورقة مقص. شباب مثل ما خلنا شفتوا نعيده. إذا أنت ما تكمل. حجر ورق مقص. حجر ورقة مقص. هلا وياكم شباب مثل ما شفتوا هو لو خراك لا تاكل لحم ممس دخل. لا هاي ليش تمشي يمشي بالمعودي. لو خيراك يعني شنو لو خيراك لو تشرب 9 كلاصات ياما. ايه. لو خيراك تاكل لحم ما مستوي. هاي ايه. لو خيراك تاكل لحم ما مستوي لو تخلي طين بوجهك. طحين مو طين. طحين. شوف هذا الطحين، شوفوا هو طبعا هاي. تقول خاف تقول من كذي. عدل. مو عيب خذ الطحين قدام الناس. يلا. بعد شنو؟ هاي. وجهك كله. بعد تكلمت. واحد شباب. يلا يا جماعة رجعنا لكم شباب مثل ما شفتوا. خليها الطحين بوجهي. هو أخل بس عادي طحين ما يأثر. بعاني. 2. خلينا نشوف حجر ورق مقص. حجر يا ورق مقص. حجر يا ورق مقص. شنو؟ لا ما علي انا. شنو؟ ما علي. هو حجر ورق مقص شنو؟ تعال عيده. عيده؟ حجر ورق مقص. حجر ورق مقص. حجر ورق مقص. ايه شنو هاي؟ ايه. لو خيروك. شبابان. لو خيروك. هل لو خيروك يا تشرب 9 كلاصات ماي؟ ايه. لو تاكل دهن. ملعقة. وانا ملعقة. يعني ملعقة. لو خيروك لو تشرب 9 كلاصات ماي لو تاكل دهن ما طعم. شباب يلا عمي اعطيك انا. لا عوفه. طيب دهن. اكل دهن.